ونفخه ونفثه۔ علي أسد الضرغام وعترته وذريته أئمة الكرام۔ بلند آواز نال صلوات دی تلاوت۔ ہک جملہ مصائب دا سݨ گھنو۔ ٹائم تہاݙے سامݨے ہے۔ سامݨے مزار ہن جنہاں ہستیاں دے، انہاں دا اتنا کلام تاں میکوں نہیں آندا، لیکن ہور کچھی دے کافی بزرگاں دا کلام میکوں آندے۔ ٹائم ہوندی تاں چلو میں اس حساب نال پڑھاں۔ ہݨ ہک جملہ مصائب دا سݨو مختصر۔ توݨے جتنی ندی تار وہے، توݨے جتنی ندی تار وہے، آخر ہک ݙینہہ سک ویندی۔ توݨے جتنی ندی تار وہے، آخر ہک ݙینہہ سک ویندی۔ تکھ تار دی دھار پی ونڄ کہیں جاہ، آخر ہک ݙینہہ رک ویندی۔ اڳوں پڑھدن، لڑھدی ٻیڑی پتݨ اتے، لڑھدی ٻیڑی پتݨ اتے، آخر ہک ݙینہہ ڈھک ویندی۔ یعنی جتنی کہیں دی قید ہووے، آخر ہک ݙینہہ مک ویندی۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، میں بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ بس ہو گئی صحیح بات ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ مہربانی، مہربانی۔ بسم اللہ، بسم اللہ۔ ہو گئی صحیح عبادت۔ توݨے جتنی ندی تار وہے، آخر ہک ݙینہہ سک ویندی۔ تکھ تار دی دھار وی ونڄ کہیں جاہ، آخر ہک ݙینہہ رک ویندی۔ اڳوں فرمیندن، لڑھدی ٻیڑی پتݨ اتے، آخر ہک ݙینہہ ڈھک ویندی، یعنی جتنی کہیں دی قید ہووے، آخر ہک ݙینہہ مک ویندی۔ مک ویندی ہے۔ بابے نظر زنڈیر ہوݨی فردوسی ملت، انہاں دے چار مصرعے سݨا۔ میں بسم اللہ کراں سائیں، مقرر دا وقت کونی تہاݙے سامݨے، ٹائم ہوندا تاں میں کجھ کجھ ہور وی پڑھاں۔ جی، جی۔ میں بسم اللہ، میں بسم اللہ۔ جی ہاں، بسم اللہ۔ بابے دے مصرعے چار سݨو چا۔ امر دے پابند پکھیاں کوں پئی وونک جو کربل اٹھے۔ نہیں کوئی طاقت جیڑھی روک سڳے، رت ریت سنڄاݨ کے اٹھے۔ اڳوں فرمیندن، سٹ دام رضا کوں پنجرے وچ، ولے مونجھ وطن دے کٹھے۔ اوہے پکھی رہ ڳئے شام دے وچ، جیڑھے ودے ہن دیس توں رٹھے۔ اوہے پکھی شام وچ رہ ڳئے، جیڑھے دیس توں رٹھے ہن۔ اللہ دی قسم ہے سائیں، مصائب دا لفظ ہوندے۔ میں بسم اللہ، میں بسم اللہ کراں، میں بسم اللہ، میں بسم اللہ پڑھدا۔ امر دے پابند پکھیاں کوں پئی وونک جو کربل اٹھے، نہیں کوئی طاقت جیڑھی روک سڳے، رت ریت سنڄاݨ کے اٹھے۔ سٹ دام رضا کوں پنجرے وچ، ولے مونجھ وطن دے کٹھے۔ اوہے پکھی رہ ڳئے شام دے وچ، جیڑھے ودے ہن دیس توں رٹھے۔ امام سجاد علیہ السلام کول منہال نام دے ہک صحابی ہن۔ او ہک دفعہ ہک ݙکھا سوال پچھیا، اوں آکھیا، مولا، تہاݙی قیداں دی میعاد کتنی؟ تہاݙی قیداں دی میعاد کتنی ہے؟ معصوم دی رت دے چکے ودے ہن تے رو کے فرمیندن، میعاد نہ پچھ، اے پچھ قیداں نقصان کتنا کیتا؟ بسم اللہ۔ اے نہ پچھ بھئی قیداں کتنیاں ہن، اے پچھ قیداں نقصان کتنا کیتا۔ سݨدے پئے ہو سائیں؟ اچھا، علامہ سبط الحسن حنفی صاحب، اے اڄ سویرے انہاں وی ناں چاہے، علامہ ثقلین عباس گھلو صاحب، بھائی دے استاد محترم ہن، مولا انہاں دا سایہ سلامت رکھے، ہر بزرگ دا۔ میں ہک جملہ انہاں دے حوالے نال پڑھدا ہاں۔ انہاں میکوں ہک رسالہ ݙتا ہا، در مقصود انہاں ناں ہے، اوندے وچ ہک فقرہ لکھا پیا کہ سبط الحسن حنفی ہن، لکھنؤ دے ہک عالم بڑے وݙے، او عشرہ محرم پڑھدے پئے ہن، تے ہک مومن نے انہاں کول شام غریباں چ ہک سوال کیتا مجلس دے دوران کہ علی دی دھی آہدی ہے، حسین میں تیݙے نال جیساں، تیݙے نال مرساں۔ بھرا تاں ݙاہویں دی دیگر کُس ڳیا۔ بھیݨ تاں وت ای قیداں نبھا کے وطن ای ولی ہے، بھیݨ تاں جیندی نہیں رہی۔ اللہ دی قسم ہے، رووݨ واسطے لفظ ہوندے، میکوں نہیں پتہ تہاݙی کتنی توجہ ہے۔ عالم سید آئی متھا منبر تے ونڄ لڳا ہے۔ رو کے آہدے، تیݙے نزدیک ساہاں دا آوݨ ونڄݨ زندگی ہے؟ او آکھے، کیا مطلب؟ او آکھے، مرد دی موت ہوندی ہے جݙاں اوندے ڳل تے خنجر چلے، چاقو چلے، تلوار چلے۔ عورت دی موت ہوندی ہے جݙاں اوندے سر توں اوندی چادر لہہ ونڄے۔ او آکھے، تیکوں کئیں آکھیا علی دی دھی زندہ ہئی؟ بھرا دی شہادت دے بعد جݙاں 9 لکھ مسلمان خیمہ تے ہم، بسم اللہ، بسم اللہ، میں بسم اللہ، میں بسم اللہ کراں۔ تیکوں کئیں آکھیا بھیݨ جیندی رہی ہے؟ بھرا دی شہادت توں بعد جݙاں 9 لکھ مسلمان خیمہ تے آئے نا لٹ پاوݨ، علی دی دھی اوں ویلے مر ڳئی۔ اللہ دی قسم ہے سائیں، ترائے محمل گھن کے ٹری۔ پیر ہوݨی موجود ہن۔ انہاں کوں میں گواہ چا بݨاواں تے میں ہک فقرہ چا آکھاں کہ جیویں بزرگ پڑھدے ہن۔ انہاں کوں پتہ ہے اس روایت دا، میں کسے بزرگ نال منسوب نہ کریندا پیا۔ ترائے محملاں تے مجلس مک ویندی ہے۔ جݙاں ذاکر پڑھدے ہن بھئی ترائے، کیونکہ انہاں کوں پتہ ہئی بھئی 28 کوں ترائے نہیں ٹرے۔ سݨ جو، اللہ دی قسم، شام توں جیڑھے رہائی تھئی ہے نا، قیداں چھٹیاں، کربلا پہنچݨ توں پہلے بھرا دے چہلم تے میں بھائی جان ڈھیر ساریاں چیزاں سوچیاں ہیں، میں اڄ پڑھساں۔ واللہ ہݨ میں او ہک حاضری دے وچ ہک لفظ ہے، میں آہداں چلو ہر بندے دے آنسو آوے۔ سݨدے پئے ہو؟ بس اسے دے وچ میری عبادت مکمل۔ اے کربلا توں پہلے 3 توں 4 میل پہلے ہک وستی ہے، جتھاں ہک جعفر نام دا زمیندار رہندا۔ بس میں چہلم وی نہ پڑھدا، اسے جعفر تے میں چھڑیندا مجلس۔ جعفر نام دا زمیندار رہندا، بھائی جان ݙو کم ہن ایندے، بزرگ پڑھدے ہن، یا ہر ویلے غریب کوں روندا ہا، یا کھیتی باڑی کریندا ہا۔ ہکڑے ݙینہہ کوں روٹی کھا کے اے اپݨے گھروں ٹرے، ٹردی ساتھ بھائی جان اپݨی زمین تے پہنچے۔ ٻنے دے اتے جیویں پہلی دفعہ بیلچہ مارس تے سامݨے والے راہ تے پئی ہے نگاہ، تے کیا ݙٹھس؟ ترائے محمل ہن، سامݨے ݙو مہاری ہن، ہک دی کمر سدھی ہے، ہک دی کمر جھکی ہوئی ہے۔ بے وس شام دو منہ کر کے آہدے، کیا ہر قیدی دی سݨے ہوندی ہے، وچ قید مقرر میعاد ہے۔ میں صدق ونڄاں علی عابد توں، ݙیکھاں تھیسی کݙݨ آزاد۔ رو کے آہدے، پھپھیاں اوندیاں مر ڳئیاں ہوسن، کر صدمے یاد بھرا دے۔ توڑے ہݨ تاں ول ونڄ وطناں تے، مک ویݨ ونڄن صغریٰ دے۔ ہݨ تاں وطناں تے ول ونڄ، صغریٰ دے ویݨ مک ونڄن۔ اللہ دی قسم ہے، ایندا اے ویݨ اوندے محمل نال ونڄ ٹکرائے، جیکوں 72 دی جاگیر دے وچ، 72 وݙے جنازے تاں ایہا ہن نا جی، 72 دی جاگیر وچ جیکوں 72 لاشاں تے ہک ویݨ ݙتا۔ اللہ دی قسم ہے، اگر بلال دی اذان دا پیغام ہوا حاجیاں تک پہنچا سڳدی ہے، ایندا ویݨ وی علی دی دھی دے کناں تک پہنچ سڳدا ہے۔ رب کعبہ دی قسم ہے، موہری محمل دا پردہ چا کے آہدی، سجاد، اے محمل دے میرے کھٻے ہتھ تے نو قدم ٹردا ونڄ، نویں قدم تے ہک زمیندار کھڑا ہے، اوکوں ونڄ کے ہک دفعہ اسے راہ تے واپس سݙی آ۔ اللہ دی قسم، میں تہاݙے تے سوال کرینداں، رووݨ مقدر دا ہے۔ نو قدماں دا فاصلہ بیمار توں بیمار بندے کوں طے کریندے زیادہ توں زیادہ 9 یا 10 منٹ لڳسن۔ زیادہ ٹائم لڳسی تاں 15 منٹ لڳسن۔ میعادین والے لکھا ہے، ایہو 10 قدماں دا فاصلہ امام سجاد جݙاں طے کیتا ہے، پورا 1 گھنٹہ گزر ڳیا ہے۔ جݙاں قریب پہنچن نا، جیویں پروں جعفر آندا ݙٹھا ہے، جعفر اچا سلام کر کے آہدے، السلام علیک یا ایھا الضعیف، ضعیف میݙا سلام ہووے۔ مولا رو کے فرمیندن، میں ضعیف نہ ہاں، میں بیمار ہاں۔ میری مجلس بھائی جان انہاں لفظاں تے پوری تھی ونڄݨی ہے، اگر تہاݙی توجہ ہوئی تاں۔ جیلے آکھس میں ضعیف نہ ہاں، میں بیمار ہاں، سݨسو؟ جعفر آہدا، کیڑھی بیماری ہے؟ پچھ سڳداں؟ مولا آکھے، کیڑھی کیڑھی بیماری ݙساں؟ جو اگر پچھدا ہی ہے تاں وت میں ݙسینداں۔ میݙی پہلی بیماری ہے، میݙا بابا بھڄدے گھوڑے توں لتھا ہے۔ اگر سارے رو پوو تے رو کے فرمیندن، میݙی ݙوجھی بیماری ہے، میݙے پیو دا قاتل میݙی ماں دی چادر لٹ کے گھن ڳئے۔ میݙی تریجھی بیماری ہے، میݙی ماں نامحرماں دے مجمع دے وچ ٹردی رہی ہے۔ جیڑھا اچا ویݨ کر کے آہدی ہے، میکوں چادر ݙیو، میݙے نال بتول دیاں دھیاں۔ بسم اللہ، بسم اللہ۔ رب کعبہ دی قسم، جے لفظ آکھے نا تاں او ویلے سݨسو، مولا سجاد جیلے ڳل ݙسی ہے، او ویلے مولا سجاد جعفر کوں رو کے فرمیندے، جعفر اے ݙسا، ہݨ توں ݙسا، توں ٻنے تے کیکوں روندا کھڑا؟ جعفر آکھے، سرکار حالات خراب ہن، سیاسی حالات بڑے خراب ہن، ہو سڳدا ہے تساں کوئی حکومتی نمائندے ہو، میں تہاکوں کیویں ݙساں؟ سݨسو، میں تہاکوں کیویں ݙساں جو حکومتی نمائندے تساں ہو؟ مولا فرمایا، ݙس چا، ݙس چا، ݙس چا، ہو سڳدا ہے توں تے میں ہکے کوں ودے روندے۔ جیویں آکھن نا بھئی توں تے میں ہکے کوں روندے ودے ہوں۔ آکھے، سرکار میں ٻیا تاں کجھ نہ ݙسیندا، میں اشارہ تے ݙسیندا میں کیکوں روندا۔ جعفر دا بزرگاں دا پراݨا ویݨ، جعفر نے جیڑھے اشارے جواب ݙتے، کیا؟ ودا روندا اوں پردیسی کوں، جیکوں امت نے مارے رل کے۔ جئیں حمد کیتا ہے رخ انور تے اتے خون اصغر دا مل کے۔ ٻیا جئیں مظلوم دیاں بھیݨیں اٹھیاں لاش توں جھݨکاں جھل کے۔ جیندا پتر ڳیا ہا شام دے پاسے، نہیں آیا واپس ول کے۔ جیندا پتر، بسم اللہ، بسم اللہ، آخری جملہ میں منبر حوالے پیا کریندا۔ جیندا پتر ڳیا ہا شام دے پاسے، نہیں آیا واپس ول کے۔ اللہ دی قسم ہے، اصغر دا ناں سݨائے، تیرے رت رووݨ والے امام دی ݙاڑھی ہنجواں دا طوفان بݨ ڳئی۔ ݙاڑھی ہئی نا، ہر ہاشمی دی ݙاڑھی ہئی۔ اللہ دی قسم ہے، سجاد دی ݙاڑھی وی 10 تک کالی ہئی، 10 توں بعد کالی نہیں۔ ہنجواں دے طوفان ہن، ݙاڑھی جیویں پسی ہے۔ میں رب سݨسو، جعفر رو کے آہدے، اے اصغر دا ناں سݨ کے تہاݙے چہرے دے تغیرات آ ڳئے، تہاݙے چہرے دے حالات بدل ڳئے، کیا وجہ ہے؟ سݨسو، معصوم فرمیندن، توں اصغر دا سݨ کے روندا کھڑیں، میں ہکے ݙینہہ چ اوکوں ترائے دفعہ کوڑیکا ݙتا ہے۔ توں سݨ کے روندا کھڑیں، میں اے جیڑھے لفظ آکھیا نا بھئی توں سݨ کے روندیں تے میں ہکے ݙینہہ ترائے دفعہ کوہیندا ݙٹھا ہے۔ مولا دے قدماں دے اتے ہتھ لائے تے قدماں تے ہتھ لا کے آہدے، تیݙی اکھیاں دی رت، تیݙا لہجہ، ہر ڳل ݙسیندی پئی ہے، کݙاہیں توں میݙے پیر حسین دا پتر سجاد تاں نہیں؟ رب کعبہ دی قسم، مولا فرمایا، اگر میں سجاد ہوواں تاں کیا کریسیں؟ میکوں نہیں پتہ ہݨ کیڑھا بندہ حاضر تے کیڑھا نہیں۔ مولا فرمایا، میں سجاد ہویا تاں کیا کریسیں؟ سݨسو، جیلے آکھیا نا میں سجاد ہویا تاں کیا کریسیں؟ رونے تے رو کے آہدے، اکبر دی مکاݨی نہ ݙیساں، عباس دی مکاݨی نہ ݙیساں، بابے دی مکاݨی نہ ݙیساں، میں ہکا لفظ آکھساں، کیڑھا؟ پیر سجاد حیاتی ہووی، میکوں ہکا ڳالھ ݙسا توں، کیڑھی؟ تیݙا بابا کھس ڳئے کربل وچ امت دے جور جفا توں۔ پچھدا کیڑھی ڳل آں، کہیں دی مکاݨ نہ ݙیساں، پچھساں کیڑھی ڳل؟ جیڑھی پل نئی وسدی رب ڄاݨے، کیویں نکھڑی اے بھیݨ بھرا توں۔ ݙس بعد بھرا دے جیندی ہے یا مر ڳئی ہے زینب بھا توں۔ ݙسا۔